بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دی ساݙی ڈش ہے مکھنڈی حلوہ، جیڑھا ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی ہے۔ ایندا ہک الگ ہی لیول ہے۔ تساں بݨیسو، کھاسو تاں تہاکوں چس آسی۔ ٹھیک ہے، ایویں طریقے دے نال تساں بݨاؤ تے تہاکوں ٻہوں آسانی دے نال تے جلدی اے ریسیپی تیار تھی ویسی۔ سردیاں ہن تے مٹھی چیز کھاوݨ تے دل آہدے۔ تے چلو اساں سٹارٹ کردے سے۔ پہلے اپݨا 1 کپ اساں سوجی گھدی ہے تے اوکوں 2 کپ کھیر اچ اساں بھگو کے رکھ چھوڑیا۔ ٹھیک ہے، ولا اساں ہک اے تھوڑا دیسی گھی گھدے تے جتنی چینی تہاکوں بھاندی ہے تساں اتنی چینی سٹو۔ ٹھیک ہے، گھیو اساں گرم کر گھدے اچھے طریقے نال۔ جیں ویلے ساݙا گھیو گرم تھیسی تے اساں ایندے اچ چینی سٹیسوں تاکہ ساݙی چینی جیڑھی ہے تاں او میلٹ تھی ونڄے۔ ٹھیک ہے، جیں ویلے ساݙی چینی ساری میلٹ تھی ویسی، اساں ایکوں تلے لہا گھنسوں۔ ٹھیک ہے، اچھے طریقے نال اساں اپݨی چینی میلٹ کرݨی ہے۔ ݙیکھو ساݙی چینی جیڑھی ہے میلٹ تھی ڳئی ہے تے گھی ذرا ساݙا علیحدہ ہے تے چینی تھوڑی ساݙی علیحدہ علیحدہ ہے۔ تساں پہلے جیں ویلے سوجی سٹݨی ہے، تساں اپݨی جیڑھا ہے تاں گھی تلے لہا گھنݨا ہے، فرائی پین اپݨا تلے لہا کے ولا تساں اوندے اچ سوجی جیڑھی سٹݨی، بھا اتے نہ ہووے۔ اے جیویں اے تہاکوں نظردا کھڑے، اے ساری چینی کٹھی تھی ڳئی ہے، لیکن تساں پریشان نہیں تھیوݨا، تساں دوبارہ بھا اتے رکھسو تاں ول اے ٹھیک تھی ویسی۔ جیڑھا ساݙا 1 کپ سوجی ہئی تے 2 کپ کھیر وچ اساں سوجی بھگو کے رکھی ہئی، او اساں ایندے اچ سٹ چھوڑی ہے۔ تے ہݨ اساں جیڑھا ہے تاں ایکوں ولدا بھا اتے رکھسوں۔ ٹھیک ہے، جیں ویلے ساݙی اے بھا اتے ویسی تے اے جیڑھے چینی دے جیڑھے ڈھیلے بݨ ڳئے نے، او میلٹ تھی ویسن۔ ولا آہستہ آہستہ جیڑھا کھیر ہے، او سکدا ویسی، بھونی آندی ویسی تے تہاݙا جیڑھا ہے نا حلوہ تیار تھیندا ویسی۔ اچھے طریقے نال تساں بھنݨے ایکوں۔ ٹھیک ہے، گھیو دے وچ اے حلوہ پکدے تے جتنا گھیو ہوسی تے تہاݙا حلوہ اتنا مزیدار بݨسی۔ ٹھیک ہے، ساݙا حلوہ جیڑھا ہے آلموسٹ تیار تھیوݨ تے آ ڳئے۔ ولا اوندے وچ اساں بادام سٹے نے، بادام شدام سٹے نے۔ اے ݙیکھو ہݨ اساں ݙوہیں چمچیاں دے نال ایکوں ملیندے کھڑے سے اچھے طریقے نال۔ ایکوں آہدے نے مکھنڈی حلوہ۔ ٹھیک ہے، اے ݙیکھو ساݙا حلوہ آلموسٹ تیار تھیا کھڑے۔ تے ہݨ اساں کریندے پئے سے ڈش آؤٹ۔ اساں ایکوں کریسوں ڈش آؤٹ اپݨے حلوے کوں تے ایندی کریسوں گارنش اساں بادام پستے نال۔ جیڑھا ہی تہاکوں ڈرائی فروٹ بھاندے، تساں اوندے نال کر سکدے ہو۔ ٹھیک ہے، اگر تہاکوں میری ویڈیو پسند آئی ہے تے میری ویڈیو کوں لائک، سبسکرائب تے شیئر کرو اپݨے فرینڈز اینڈ فیملی دے نال ہی۔ ٹھیک ہے، تے اے ٹیسٹ کرو تے ملدے ہاں تہاکوں ہک ٻئی نئی ویڈیو دے نال۔ اوں ویلے تک اللہ حافظ۔